شما هم الان میگین آدم اون جمله اوچه یاد گرفتین. میگفتم اگر بچه مایده رو میگفتم زیادی خبر. بعد این در نشست و صحبت های مردانه خش و تبا هست که میگن ای بچه ما الان نمیگیم ای بای چیه ای خودش همش پروان سلام نمیگرده بود که زور نکنه. کسی نمیگه دست شبر داره اینم جا علی جون دست برداشته سایی میدونی برای چی؟ بلکه بچه دار نیست بخی ولادور شام روز یکم دست بالا میکنه وقتی ما یکی اگر دست شنا بردارم مجبوری دست بالا میکنه برای علا گفتم جوانده زنده باشه جانم بچگی پیدا کردم حتما زنده باشه زنده باشه نمیدونم هست ولی آخه درخواستی سرودا زیاد شد با جان حتما میمونم زنده باشه خب درخواستی سرودا هم که زیاد شد بیاد من یک لحظه خطی وایبر رو ببینم که چی گپ است عبدالله سلامت باشین من سرابانم دلیل باور نمیکنم لیکن تو حال وقتی که من بیمار شوم و یا مونده شده سر در دامن اوچه جانم میمونم او با من الله میگه بسیار نفر خوشبختی رفت من سرابانم که هنوز براتون برای شما الله میگه واقعا الله های مادر چنین بود الله میگم شیرین ما الله میگم اصل ما الله میگم خوشرو ما الله باز دوام میفت و مرا شاه دختر میخوند الله های شیرینشون و جسم و جان من آرام می شود خیال میکنم که در بهشتم در حقیقت سر در دامان اوچه جان مانده خوابروی این بهشت است دلیل همون اکر گوی یگون کتاب درباره زیبونی سوی باید بیارد از هندوستان در نظر دارد سر گوری بدیل حتما دیدن در کار وقتی که کس به هندوستان می رود و تاج محل حتما دیدن در کار که افتخار ما هم هست مردم فارس سردوش سمندر برای شما درود در واقع کروش کبیر میگه به خشیده بین المللی زبان‌های ایما و اشاره و ترغیب زبان ایما و اشاره تاجیکی چهارمین در همکاری با مقامات حکومت اجرایی حکومت دولت شهر دوشنبه بود جمعیت میگون شهر دوشنبه امکانیت اتحاد ملی نوشنوایان جمهوری تاجیکستان TGH مرکز رشد زبان‌های ایما و اشاره و آموزش نوشنوایان جمهوری تاجیکستان کلوب ورزشی اربیس و با دستگیری برنامه ولایتی قانونی BRCM نمیدونم چی است و وزارت کارهای خارجی فنلاندیا برگزار گردید واقعا یک اطلاع بسیار جالب به همان نفرانی که در این چهاربینی اشتراک کردن و آن نفرانی که عین حال برای بشن تبریک مبارکباد میگم سلامت باشین دانیبکова گل رخسار مراد دانیبکова گل رخسار مراد خب همین خیلی نامشون بسیار گل رخسار مرادعلیeva است شام خوب و خاطرمون برای شما استعمال داریم دانیبکова سلامت شدید که چند وقت باز ما را گوش میکنید من نیز اکنون میتوانم با جرأت هر بگاه فکر و اندیشه های خود را بیان کنم خیلی شدم سلامت شد شما میتوانید بنویسید فرق نیست نگاه نگران که 1000 سال باز ما را گوش میکنید من میدونم که بعد شنونده ما میلیون سال ما را گوش میکنن برای ما نمینویسم ما در یوتیوب فعال هستیم به طور آنلاین کسی که میخواد این لحظه برنامه ما را برای چند دقیقه دیگر تماشا کنه در یوتیوب رادیو وطن آبادان شوید تاج فیکس همین حالا وارد شید ما را اونجا نیز میتوانید تماشا کنید و در این برابر دانیبکova گفته است که سلام در یک شام خوب و خاطرمان وایبر شدم میگه برای برنامه شما شده سلامت باشین سپاس که بر خاطر این برنامه و برنامه‌های دیگری مستقیم رادیوتان شما وایبر باربرداری کردید الو درود بر شما جانم خوب هستین سلامت باشین چی نام دارین سنت الله زنده باشه درباره الله گفته ایستاده ما اوچه جان و بیبی جان و مامان جان شما الله میگم کی الله میگه در روی ایش برای من مادرم بیبی تو حضر الله میگه بله بیبی جان تو حضر الله میگه شما را چگونه الله میگه مثلا بیبی جان چگونه الله میگه بیبی جان الله میگویم بچه‌ها خب چیکاره شو چیکاره شوی میگه بچه می اوستا شود بچه می ها آها تو میخوای ساختمانچی شوی بله ها من میخوام آرکیتکتور آفرین
فکر میکنم بود در شهر دوشنبه بیرونتر یک شهر دیگر شما لایحه‌اش را میکشید. بله. زنده باشید. نسل آینده وطن ما از شما امید و آرزوی زیاد داریم. خب نوستالژی یا خمار بود در شب در یک وطن و دیگر بخش صحبت‌های ما بازم ادامه می‌یابد و در این میان تنفس شما میتونید باز جریان برنامه ما رو مستقیما در صفحه یوتیوبی وطن برای یک لحظه دیگر ببینید. صفحه ما در یوتیوب با نام تاج فیکس است، یعنی TAGFIX. درست گفتم علی جان؟ تاج فیکس با حرف انگلیسی. آبونه شاید ما رو به طور آنلاین مستقیم همین حالا در تاج فیکس وطن تماشا کنید که این امکانات علی جان برای ما پیشنهاد کرده برای چند لحظه درود بر شما و برای سه نفری که ما رو در اونجا دیده ایستادن. واقعا دیگر ویدیو و دیگر لحظه های جالب از پشت این برنامه های مستقیم و دیگر برنامه های ثبتی ما اونجا هست. ویدیو حتما شما به صفحه ما آبونه شوید. مبارک شما میرزا شریف مادک لای لای لای. خب چند نفر مورد است؟ یک نفر شد. از این نال شد. نال شده بیچاره. براشون جالب نیست چی ببرویم. باش. مادک لای لای لای. ای مادک لای لای. بعد تو اینه میمونی یا دارید بکنی؟ خیلی فرات اومد. اگر مونی مثلا ترتیب کاری رادیو وطن میتونی برای شما بگیرم. این نقطه کاری ما هست. یک نفر تماشا داره. خب برای هم یک نفر میگم و بعدا نفری که میبینم. این نقطه استودیوی مرکزی رادیو وطن است که یک راوی همزمانی که باید گپ زنه با واسه با موضوعی که باید گپ میزنن اینجا کامپیوتری اساسی است که ما شوی وقت روان شد. مثلا در مورد باید ما اطلاع پیدا کنیم. حتما صفحه اجتماعی باید فعال باشد برای که بعضی نامه‌ها پیام‌ها جلوی میشنونده از جانب مسئولین رادیو میآید و افیر مستقیما باید کنترل کنیم که اینجا چی میره. مثلا خطی سرخ مبارک شما میرزا شیخ رفته ایستاده است و بعد از این دقیقه تمام میشه. یعنی و بعدا ما در ادامه با صحبت میکنیم. خب این پولت مرکزی است کسی که بعدا میبینه، یعنی این میکروفون است، رادیو بلند است. این دو میکروفون ما است از من از مهمونو و این تلفن ما است که ما با اینو باید کار کنیم با این پول. یعنی سه خط در من است، میکروفون، افیر و تلفن. خب یک بار مستر کلاس است کسی که برام میبینه. این کامپیوتر دوی ما است که چند فونکسیون دارد، یعنی تمام برنامه مستقیم ثبت میکنه، همه برنامه مستقیم ثبت میشه و تلگرام و وایبر داریم که من باید نمایش کنم اینجا هر لحظه، یعنی ابنوی کرده ایستم، تازه کرده ایستم و دیده ایستم که کدام نامه فراموش نشود. یعنی در سه نقطه ما باید کار دوام کرد و البته چهارم نقطهش هم این حرفی که ما میزنیم مهمترین جای رادیو هستیم. خب در میان این گزارش از این با اون بخش و زنگ‌های تلفنی میشه. مثلا اینجا زنگ تلفنی است، ما چگونه میفهمیم که زنگ تلفن چیه؟ اینجا نقطه چه سرخ میشه، میبینید سرخ جام برده است، شما زنگ بزنید و من مجبور میشم که تلفن در این وقت جواب بدم. بخشش الو الو رو داشت برام چه میشه از بیاری بچه 17 نفره زنده باشین باربارتون، زنده باشین، سلامت باشین، خدا با امید است ان شاء الله. شما با 17 18 کردین ها؟ یوم کسی به نزدیکی بیرون بشه ان شاء الله. خب زنده باشین باربار جو، چی خدمت کنم براتون؟ زنده باشین، الویدا سلام برای هر یک کس براتون. زنده باشین باربارتون، زنده باشین، سلامت باشین باربار جون. خدا کنه که شما هرچی زودتر به آرزوهاتون برسین. انورا بیاد از توجیه محیدین فهمیمونم کم هر بار جون. زنده باشین، زنده باشین. چند نفر مراجعه هستن؟ یک نفر. خب سلامت باشین. سودی انورا برخواست کردن یک گروه دوستای ما. من گفتم که باید توجیه محیدین فهمیمونم انور شد. ما انوره میفتیم از توجیه محیدین. یعنی شنونده ها با سرود درخواست میکنن باید تو همزمان سرود هم پیدا کنیم. خب
همین ما ناریم بله دانه ناریم بله این دیگه سوال است. بیادم قربون علی و فکر این موضوع نمیمونم اینو یکم موسیقی تر خوندگن هرچی ما توجیه مویدین فوق عدد دادم یعنی از نویلوژی بعد باید از وریانت از وضعیت بیرون شویم. خب قسمت انجام برنامه شب در است. من چند نامه وایبر و تلگرامی که اگر باشد میبینم و در این برابر میتونم یک یا دو زنگ تلفنی هم قبول کنم واسط با تمام موضوعی که ما امروز صحبت کردیم در بخش همراهی خونه‌ایم، در بخش مهمانخانه، در بخش علا دلیر تیاری یکی از بخش بسیار جالب بود که شنونده با من سوال میدیدن و من هر دو سوالا نیفتم و در بخش نوستالژی یا خمار به قوله کسی که واسه در جمع بخش ما نظر اندیشه یا فکر دیگری علاوه گفتنی بود و من در میان این 1.5 ساعت زیادتر اگر زنگ جواب ندادم برای بتونید باز زنگ بزنید 238 70 در این برای چند لحظه دیگر در صفحه یوتیوبی تاج فیکس ما فعال هستیم. کسی که اینترنت دارد میتونه به یوتیوب رادیو وطن برنامه تاج فیکس آبونه شد و ما را آنلاین اونجا تماشا کند که درود میگه برای یک نفر و دو نفر و سه نفر که ما را اونجا دیده ای است چون از کمترین بخش مستقیمی ما است در یوتیوب برای همون مردم کمتر دیگر روزها هم ادامه دهد از دیگر برنامه‌های مستقیمی که در رادیو میشود و از دیگر دوره‌های فعالیت رادیو پشتی کامera پشتی میکروفون در کابینت تو چی میگذرد در دالان چی میگذرد ما اگه برنامه ثبتی داریم اگر از این حالات گوگو علی جون باید مستقیم در تاج فیکس نشر کند که مردم آموخته شوند به قول عادت کنند. الو درود بر شما شب بخیر. درباره علا گفتین جانم گوش میکنیم برادر عزیز نامتون چیست؟ عظیم خوب چی میخواستی درباره علا برادر جان؟ دیگه ما بودیم ما در باید ما هست که بچه هم کلام شما سر سومشن و این گفت رو میگفتم پدرم او خیلی وقت جمع منیسه بودم اگه ما کم میدیم در پدرم ما وقت کلامش نمینه از ما پردن داریم ما حرکت میکنم که ما از مادرش بیسو علا بودم همین علی احوالتی که علی مرد کودک بود تماما دیگرگونه توجه میکنه. شما بچه هم میخوده او چشمش میکنه و این نمیکنه. خوب نمیره. خوب نمیکنه. من هوچ میکنم کنم دست میده خوب میره. ما میشود ساعت نمی ساعت کسی پس پولیس وای میکنم که ساعتش کدی ما خواهدم میگردم نخواه ساعت کدی میگردم و من میخوام که فرزندی ما مادر پدرش باید هر دوشه حس کنه. خیلی ما همی سیاد نبود خیلی پدر ما منیسه بود وقتی جمع خیلی اکتو بله بله مثلا نمیدیدیم خیلی مادرمون یک خودش 8 کت مورا کلون کرده این برادر عزیز بعد هم صبر شما ساعت 1 و 2 شب چقدر صبر میکنی همه عذابه این یک ذره ماده یک ذره آفرین چی رئیس وقت فرزند ما همین کار میوموندیم از کار میخسته ما میام فرزند ما میبینیم کنم هیچ چی خستگی همش میبره میره یکم بار عصبی نشین اگر راست شد جواب تیم یکم بار بچه ما جان کردگی نیستیم زدگی نیستیم برای پدر ما را زدگی نبود آفرین واقعا آفرین درود به شما خدا کنه که صفی چنین پدرها زیاد شود سپاس برای شما که همین لحظه را یاد آوردید با ما تقسیم کردین سلامت باشید زنده باشید شبتون بخیر زنده باشین برادر جان سلامت باشین زنده باشین. خب این پدرم مردانوار قائل میشن و اعتراف میکنن که یعنی با تمام هستی و با تمام میل و خواهش آمادن که فرزندشون تمام شب حتی الله بگن و از این چیز حلاوت هم میبرن. خدا کند که نفرایی که در آرزوی الله گفتن هستند نفرایی که در آرزوی فرزند هستند خدا کند که در همین شب زیبای مبارک آدینه شب جمعه همه همین حالا دست باشن که اونا هم صاحب فرزند شوند و اونا هم یک روز زنگ میگن کی دلیل ما همون روزی که خودت گفتی انتظار فرزند بوده و نهایت ما فرزنددار شدیم و الله گفته استیم. یک زنگ آخر در شب برای وطن برای شب. الله شب بخیر خوب هستین؟ نامتون چی است؟ سرایا بانو؟ بله خب الله چی میخواسته بتونم گوش میکنم؟ الله را نمیدونن؟ چرا اینترنت براشون یاد میتید الله در اینستاگرام و یوتیوب و فیسبوک پر دیگه؟ شما خودتون از مادر شدین؟ بله و
як тавре гуфта истодед ки худатон шояд як аз 40 сол боло умр доред. Ҳамин хел? Барои бачаҳои духтаро аз 40 сола полора мегӯед ки аллара намедонанд. чаро ҳамеша фикр мекунем ки ҷавоно ҳамин хеланд, ҷавоно камтар медонанду масалан шумо барои ҷигаракотон алла мегем? омодаед ки барои дигар шунавандаое ки мехоҳанд дар анҷоми барнома хоб раванду хайру хуш кунанд алла бишнавем? шаҳр мебарем? барои чӣ мехоҳед ки ин сурда шавед? махуб. саломат бошед апай гули меҳрубону мазонам. саломат бошед. худо кунад ки очаҷонои мо агар пирам шаванд бемор нашаванд. ин очаи ман хушрӯ шуду пир нашуд мегуфт акаи субҳон дар як мисрашон бисёр зебо гуфтанд. кардам ҳаваси очаи кампири ба нур, ин очаи ман хушрӯ шуду пир нашуд. бисёр мисраи зебо. худо кунад ки очаҷонои мо ҳамеша хушрӯ шаванду пир нашаванд. зинда бошед. шабтон бахайр апаҷон. зинда бошед. хуб, имрӯз наргиз бандишоева милод дорад, равонашон шод. 8 октябри соли 1966 ба дунё омадааст ва хеле ҷавон 21 сентябри соли 1991 аз дунё гузаштааст. вале нигоҳ накарда ба он ки хеле умри кӯтоҳ дидан ва дар арсаҳои байналмилалӣ тоҷикистонро маъриф карда. махсус соли 1991 дар август аввалин ҷоизаи байналмилалӣ садои осиёро аз алмато овардааст наргиз бандишоева. дар ҳамун соли ки аз дунё гузашт, ҳамагӣ чанд рӯз пеш аз дунё гузаштанд, дар моҳи август, равонаш шод бошад ва барои мухлисони наргиз бандишоева аввалтар аз ҳам ҳамдардӣ ва бозам мегӯем ки милод муборак бошад. воқеан садои нотакрор дошт. бо гузашти 30 сол аз рӯзи маргашам, 40 сол зиёдтар, 50 сол зиёдтар аз рӯзи таваллудашам, ҳанӯзам сурдои ӯ мондагор аст ва ҳанӯзам сурдои ӯро мо мешнавем аз қабили сурди лалаик, яъне як нав аллаи минтақаи бадахшон аст, он гӯшаи тоҷикистони азизи мо ки воқеан арзиш он надорад ки бо ин сурди имрӯза барномаро ба анҷом расонем. ва агар дар вайберу телеграм ягон нома набошад, дар телеграм нест, мо мебандем. дар вайбер як ду нома аст ки ман мебинам. максим мегӯяд ки шаб бахайр, саломат бошед. ҳама сурдои дигари дархостие ки аст ман ба навбат мебарам. масалан ман сурди дархостии максима якеша пайдо кунам. нафаре ки моро гӯш мекунед, агар шумо мехоҳед ки дар дохили барномаҳои мустақими мо ягон суруд бишнавед, шумо номи ду се сарояндаро бигиред, барое ки агар шунавандаои мо ҳамин тартиба риоя кунанд, ман ҳамон лаҳза сурдои дархоститонро пахш мекунам. максим суруди дархости шумо дар навбат аст. апаи майсарабону дар паноҳи яздони пок бошед. ду рӯз мегӯяд вақти бисёр аст ки бе шумо ҳастем. рӯзи душанбе саломат шуд, вале рӯзои шанбе якшанбе барномаи пресс-клуби мо ҳаст ки бо садои Саидэҳсони Ҷалолиён барои шумо пешниҳод мешавад. ин хабарам барои шумо бирасонам. яке аз ровиёни бисёр маъруф ва шӯҳратдиёр ва баҳсбарангези радиои имрӯз аст Саидэҳсони Ҷалолиён. дирӯз меҳмони мо буданд. рӯзои шанбе якшанбе соати 10:10 фардо ва баъдан 19:10 фардо ва рӯзи дигар 17:40 ва 00:40 шабона. хулоса дар ин вақт соат шумо метавонед барномаро бо Саидэҳсони Ҷалолиён бишнавед дар пресс-клуб ки ман онҷо ровии ин барнома ҳастам. шаҳбоз саломат шуд, вале ман дигар суруди алларо пайдо кардам. шаҳбозҷон маъзарат, чун имрӯз рӯзи шодравон наргиз бандишоева буд, ман ба ҳамин хотир ин сурда пайдо кардам. барои ҳама нафарое ки дар ютуби радио ватан бо номи таҷфикс ҳоли моро дида истоданд ки баъдан мебинанд, барои шумо шаби хушу бо фароғат тамонно дорам ва барои шумо ваъда медиҳам ки бо масъулияти алиҷон ки масъули саҳифаи таҷфикси радио ватан аст, аз рӯзи душанбе бозам чунин барномаҳои мустақима дар дохили саҳифаи таҷфикс идома медиҳад. чун шумо одат кунед ки минбаъд гоҳ-гоҳ чунин як нашрҳои мустақим инҷо пешниҳод мешавад, ҳам дар эфири мустақим ва ҳам воқеаву ҳодисаҳое ки пушти баландгӯе ки радио мешавад. бисёр лаҳзаҳои ҷолибам дохили радио ҳаст. саломат бошед. барои бачаҳое ки дар таҷфикс моро дида истоданд, шабтон бахайр бошад. бо шумо будам далери момалӣ. дар ҳама шабакаҳои иҷтимоӣ саҳифа дорам, ҳатман обуна шавед ва мо шод мешавам. дар ҳама шабакаҳои иҷтимоии радио ватан низ саҳифа дорад, ҳатман моро пайгирӣ кунед. падруд то дурудҳои дигар. саломат бошанд.
Ruk dorana,